بسم الله وكفى، السلام الله عليكم. اخيار ميل ولبا جوجتان وحد مودا دول بهانتا انو كتابدي سلا سو بخاي دغالكنا او توس او غلاي باد مودا مغالدا لاسعانود اي غوبلكا سول دغالكان قابكو كو بيلوداي وا لا اوغيهي لكن وحان ربنا وخير ان ان تاتابنو او ما اركاي سفافاين ان كديبنو وخير dagaalka ciidamo ka tirsan Soomaaliland oo laakiin ka soo jeeda dhulbahante waliba sarkaal baan rajaynayaa ayaa wuxuu xabad ka dhex bilaabay ciidamada Soomaaliland. Ciidamadii kalena way ku daysadeen oo dhulbahante baasha marka waxay isu rogtay qabiil in dhulbahantaha ee ku jira ciidamada Soomaaliland ay xabadda lisaan toos ay u dagaalamaan. marka ciidamadii mar haddii xabadda isku sii jeediyeen ciidamadii kale ee shacabka ahaa ee dhulbahante oo magaalada qof walba oo qorigiisa watay wuxuu bilaabay inuu hubkiisii la soo baxo. marka si kastoo ay ahaataba macnihii bahasha dhan kale isu rogtay, nin walba qorigiisa soo qaatay dhulbahante. marka waxaad moodaa inahaasi inuu israacayo magaaladiisi in lagu haysto lagu gumaystana waa khalad, sidaan hore u sheegnay. haddii la wada jiraayo ogolaanshiyo ama haddii la kala tagaayo, laakiin hadda dagaalka toos bay u galeen wayna israaceen bay u egtahay dhulbahante. hadda haddii ciidamadii ku jiray Soomaaliland dhulbahantaha ay arkaysay rasaastu ay ka dhex bilaabeen, horta macnihii dagaalka qaabkaasi weeye. Villa Soomaali haddaan u noqonno, ra-iisul wasaaraha dowladda federaalka Soomaaliyeed Xamse Cabdi Barre hadda ayuu ka soo cararay Villa Soomaaliya. albaabka ma soo gaari weli, dabaquu ka soo degay. hadda ayuu Villa Soomaaliya ka soo baxayaa oo uu soo cararay. sababtuu u soo cararay ma ogi. sidoo kale waxaa isku haray hadda Mahad Salaad iyo madaxweynaha Soomaaliya iyo xaaska madaxweynaha, way isku hareen, kolley way shirshirayaan, hadday fadhiyaan iyagu. ra-iisul wasaarahana uu soo cararay cawada daqiiqada ka hor. hadda lifeka inta aanan soo gelin, markaan soo gelayay meeqa daqiiqa ka soo wareegatay, waxaa lala booday afhayeenkii dowladda Soomaaliya madaxtooyada ninka la yidhaahdo Cali Kaar, ninkii hadda ka hor heshiiskii Masar ka hadli jiray oo haddana ma arkaysa heshiiskii Masar beenin jiray oo laba codlayn jiray oo wariyayaasha canaanan jiray oo carada badan ka muuqatay, ninkaasi waa la xiray. haddaa la xiray, waa lala booday. Mahad Salaad baa la booday, waxaa loo dhiibay taliya ku-xigeenka ciidamada NISA. waxa weeye liinta ayaa la soo cabsiinayaa meeshaan. ani waxaan kuu sheegay damulqushaash damuljadiid iyagaa isku maqanaan ku dhahay moogta, nimankan iyagaa iscunayaan ku dhahay. ha, sidii yeyda isu cunayaan, dad kale may dhaafayaan. way isdagaashan yihiin, way kala shakisan yihiin, iyagaa iscunay ma ku dhahay. xalay 10 fiidnimo waxay la boodeen nin kabtan ah oo shiiqaal ah oo ma arkaysa hooyadiisu abgal ay tahay, ayaa waxay dhaheen saaxiibo albarakaat shirkadda Hormuud ayaan kaa dhagaysanay adoo macnihii sir gudbinaya Gaylan Media. Cabdiraxmaan Dheeraa la dhahaa wuu xiray. waxay si gaara u beegsanayaan hadda marka saraakiisha oo dhan, laakiin gaar ahaan qabiilaadka ay beegsanayaan waa qabiilka Dirta la yidhaahdo, waa qabiilka Digli ee Mariflaha la yidhaahdo, iyo ma arkaysa macnihii qabiilaadka kale ahwiye ayay beegsanayaan. anigu waa fahmi lahay waayahay daaroodkuna hadday caano looma shubo buudka lala dulmaraya Villa Soomaaliya. marka Cali Kaar afhayeenkii haddaa la xiray, madaxtooyada hadda lagu jeebeeyey, Mahad Salaad xiray, alla katiinaday. waxaa loo dhiibay ninka la yidhaahdo taliya ku-xigeenka NISA, wuu la booday hadda. ma godka jilicu u wadaa, ma habar qadiijuu geyn rabaa,
مالا سو قراعة مالا سو دلاء أنا قم أوقي حد الله قادي حد محال الله قادي سرت الدولة دا قد بنيسي معلنك اللغاية أقد بنيسي قيلان ميديا أقد بنيسي ميديا أقد بنيسي هاي أنا يوم بيدي شاكل إنه ما كان معني مدح يجا مدح سكول الجرا أنا قالوا والله ما يستري إنه مهو شاكل أفاين كده ما يلا حير هذا على كار ما أركي استعاو قدك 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 كل جرا دولة هلا دفاع دولة هلا يلا حدو دولة شاعوي مدحوينا حرم مضلي قدك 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 أنا أقول شيء نيمان كان هدي على شقيني سيد حتى إياك أقول عناي نيمان كان لما عاوين كرو إياك أقول عناي مرك أقول دم بيس ها فات أكتين إكران تهليل إياك عناي آمنو سيء الله صفناي إياك عناي أنت يا عنين أي أتع سيادين نارتي يعني أنت وي سي ستة تكتين نارتنا تنتين بنيسا بل فيري أفينك لما أبا هذا الحرة إذا عاد كل شيء يسمارك هذا سكنك دقيقة ذكر على الحرة ما هلا الحرة معلنك اللي جاية ورك سيسا ورك سيسا جاي لنبيديا أفينك لما ورنكو وكذي بقى فيرني على كار يوتيوب كم كجرات له وإذا تصايا نك الحرة هذا أرد مدة ما أركتين على كار فيرني على كار على كار فيلا سوماليا ويشي شيسيكي مصر ويدر باحين عاور ويحرين علي كارا دار أقوان الله حتى ويدع الله ولا ليال نينك اللي حريك حتى كان واي حتى يجابيين اللي ما كان إن كارا كنا علي دم الغشاش فمضينا ما هنا كان من حيان إنا لله وإنه إلي راجعون وكنا وكاذب اليوتيوب كان كشدا عاور أفاين كودي دانا يحرين لينت هذا لينت سؤال برك دمانك أنا قد درات دينا ضدك ويحر حراية هذا إننا قوان الله ينك ورد محين لكو سمين الله ينك كوا وحشرفي أحكي لأدمانك إيقالا قيب قادتان شركا شرايد شركا شرايد ومركي وقوه الرئيسي مدى كدب أنكو قلاني إن صحافة أي مدحتوية سيحر أح سؤال ugu weydiiso qorsheen la warbaahineed waxa kamid ah ay muhiimna noo ah in aanu dadweynaha iyo saxaafadda ka xaqabtirno xogta guud oo aanu aaminsanahay inay kamid tahay hanti qaran oo la wada leeyahay waxaan noo qorsheysan in aanu si joogto ah u qabanno shir jaraa'id oo aanu uga warbixinayno hawlaha qabsomay iyo kuwa qorsheysan ee madaxweynaha waxa qorshaha kamid ah in aanu saxaafadda siino fursad سي اي سي حر اه سؤال نوغو ويديان مدحويناها جمهورية دا فدرال كسوماليا وكتشوابة يا حالة دا بلاد النماء يا كتشر تدالك اي افر يلاباتن كيمي لباد يكون يلابي لاباتن كأمك عابي حلدبان عبد الرحمن عبد الشكور ارقيقا قاركا اه اي اوقا بلسان الرماها قرمتك عبارها تاس او موچين اي ساسيدا او مدحوينو اهمية قارا او سين ايو وحكا قبشادا الرماها عبارها ايو استراتيجية دكو ادن حلوارا oo laga gaaro arrimahaas 27kii May 2022ka madaxweynaha jamhuuriyadda waa ka makaar dhuma ninkan uu ku jiraa hadda way geliyeen dam qushaash uu hadda xireen hadda madaxtooyada gudeed lagu katiinaday qarab macallinka lagu yaa warka siisa wariya جيلان ميديا ورك سيسا سرتي الدولة دا بحسي قرب لينت لينت وكجرة لانك ورياش عنانان هاي الحوينة الشمهورية دا دولة دا فدرالك افايين كي دما بريتولي هادا وركان هادا انشيغ هاي اذا عدا بري كان حسد دونان قدالا كو قان دونتان اني قا يو قايد هاد فيو بدن كو هلا سوما شلنكي اني قا لايك اني فيديو يدا حتى كوبي رايت مسارو صوت كوبي رايت انو ساري المتقنا لعقت اللي جه هلا يفلن كي قف كقاطة سو عنك سوماليا لقو بيلي مايو
ماي محاكو دون هنغدي هنوك صومالي هدي معني لوغو بيرو غبر صومالي هدي لوغو بيرو محيطة دباتا انكو قبا انا كوبي رايت مسارنا مقالة دي تدا كوبي رايت سارة مسارنا مقالة دي فري واي كوشا قيست صومالي وانا ور حقيقا كينا اما النعبو اما اتعلو حراد اتاي من كان وكجرا مركا بريتولي كوشا قيست وركان ولي لما قارن قدكي هذا يوضان ما قد دقان كجرا لايف إذن كفيري مركا دمو جديد إياها يسعوناي ساسا يسعوناي مدحتو إذا حساسي واي هستان سمعي بين ماان هدا ما طايم سمعنا عاو وحمان تيدا هدا هلستيدا قاركا هدا دو حفيسي دو حساسية ما اللي جوغا مثل ما جوغو أنا مركب حان ربع عفيس إنا ويديستو شقالة مدحتو يدا والسيرة الدولة دا حل بان نضا رقية الدمر عيدا مضا سراكيشة إن الله لي إنتي أنا قد دراد دي دي اللو نباتيي أنا قونا إس أقونين درتي دي حبسي اللي دي قلي اللي دي قراعي موبيلة اللي دي كقاضي شقاد اللي دي كأريي ولا ليالو يعفية بكاس أنا قوما تلقلين إن اللي دي بريو أما اللي دي تمو أما حبسي اللي دي دي هذا ما فهمي سهل I'm sorry وكحماي هل يعفيو لكن هذا وي أهاته وي أهاته سيئلنا باشي وي قشاشتي توصي وي قشاشتي هذا مرك هاسينا سو سمينا وي هذا مرلو أبوان ماهي لكن هاسينا سمياء حيسا القشاش إنا سو سمي هاس ليرا القشاش القشاشية مدحتو يدي هذا حال كده وسيداسي واركو وحوصو عري مركع علي كارلي علي كار مركع لحري واركو فقط عرب ساقو قنطان وكارو عري غصر warniki hawiya di la xiray afayenka ogaadeen maxaa u yaalo isir bala awl habar gidira u dhaaranaysa maad salaadiyo madaxtooyada maalmo ka baqay xasan sheekh barku dibad jiray waariko bay maan jirin moog bil laher geysi lu galay ninka rax weyn ayuu u tagay bas marka ali karb hadii la xiray ani shiraa lagu jiray ma ku dhino zirki natiijada kasoo baxday waxay noqotay ali karb la qabto شركة زيد اللوفني معالك اللغاية اللغاية هلاي دم جديد وحا أصوى بحي حالي خارعين رقبت معني شركة وحا كسوى نح بحي سيدان معقول ما كونيها حالي خارعين رقبت marka shirki iyada la fadhiyo ali karb hadii lagu booday waari ku soo fagaatay arbaha qasr yaala bil soomaaliya ilaahu naastur marka adi qiyaas maanta adi iska soo qaad villada ka shaqeysa waa la shiray sidaan ay xasaasi u tahay استينكا دم القشاش وحو تصايا محكمة مجرتو حساب مجرتو وحو تصايا اذيقو ماشا فرديو كشقينا هاي قرب ان لو قسيو في الصومالي وحي النقطي فلوجي النقطي فلوجة ماشا اقو عبسيدة بدن ايه النقطي صوماليا نوال بنحذن غورما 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 لو خيري غورما لو ديري غورما هذا نقف كدي لا قبت كورونتو يكو قبناي كورونتو ما تقنا دي ان لو ديلا في عنو كورونتو وي عذابها يعني مركا انا مركا وحان ربا عاوه انا ويديست شقالها
دولة الصومالية عيدا مدى دولة الصومالية ماركيس شعب حتى شعب بدنا درتي دلوا دي باتي حافظة انت لقري معلن كلو جاي لمبر كيسي أنك فيرين التلفون كفر بسوار بلا يا بعد نيو مارك دمان انت درات دي دلوا دي باتي ولا ليال إن دين دي باتي كم تلقرين رعلينا كم أي وح كونتاكتي أنا لأن هاي نمجو كان مشاس صومالية انت بدن مركا وحان ربا إن عفيس تلبضو ضد فرب بدن بعد درتي دي لو دي باتي يقول شقبة إن نسكول هاي نقول شقة نسكول هاي مركا عفيس يا مسامح عاوة أفيانك مدح تويد تم القشاش قد كي قليين دقيقة دكار محاجرة معلنك اللو قايا وركا وقد بساه محاجرة قيلة الميديا ورسي ساه وإذا السلام يا حالك بيشا سومري لا سعانودنا للبهانتا هو إسراعي عيدا مضي كجري للبهانتا لنك السومالي لان أيا حبضة كب الله بالعيدا كجديسي هذا نوال بديغان كيسيح حكومة عيب مان وقال كان موقال حيقا كور هدينا لك لقاتو ويريكو قور مالا سوحي ويريكو وحري علي كارب هدين لبلسي ويريكو أرب وكسو بحي بسم الله الرحمن الرحيم حتى دوه كو شيغاي حف او دقاقي ودي سلام ايا حوي وحي كو سو كردا وان اركي دون بريتو له marka baraha bulshada feeriya afayankii oo la xiray afayankii oo la xiray afayankii waa arki doontaan firdowsa